أريح الهوى يا أم شمع ومشعلي على كل قبر دارس أو مجلل أريح الهوى يا أم شمع ومشعلي على كل قبر دارس أو مجلل فلست براج قبر من كنت زائرا أقبر ولي كان أم قبر مرسل فمن يرجو أو ينزل بميت فإنما رجائي بحي لا يموت ومنزلي فيا راجيا غوث الرفاعي دهره متى جاء غوث من تراب وجندل فلو كان غياثا لما احتاج حفرة تقيه وحوشا إن تنل منه تأكلي فدع ميتا يحتاج للقابر واستغث بحي كريم منعم متفضل ويا أيها الراجي حسينا لكربة أترجو لكرب من أصيب الله يرجعك لزياق يلف مشاوشاتين مدينة الله يقنعني نيان الله يقويا أي متعود الله تعالى وعلى حفظة الله يطبقاك الله ينصرك لمعوشاتين كلوشاتين كلوشاتين الله ينصرنا يا ربي أجر أمان ربيع سلام إستاجين سلام إستاجين سلام الله يرجلنا أيها الراجع عليا لقوة أترجو القوى ممن تقوى بجحفلي فما لي علي لم يل البأس وحده وما لي علي وحده الحرب لم يلي وما لي علي لم أستاذوች መሻይኾች እንዲሁም የገደባኖ ጉታዘር ወደኔ ወረዳ ዋና አስተዳደርና በየሴክተሩ ያላችሁ የመንግስት ኃላፊዎች እንኳን ደህና መጣችሁ ለማለት እወዳለሁ። የምጠበኝ እንኳን ደህና መጣችሁ ለማለት እወዳለሁ። ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱሁ። በዛ መሰረት ልማታዊ ባለሀብቶቻችንም እንደዚሁም አሊሞቻችን ዑለማዎቻችን ደከመኝ ሰለቸኝ ሳይሉ ዛሬ ያንን ቃላችን ለመተግበር እዚህ ቦታ ላይ ተገኝተዋል ማለት ነው። ይሄ ከምንም በላይ ለኛ ትልቅ ኩራት ነው። ለአካባቢያችን ትልቅ ታሪክ ነው። የኢትዮጵያ እስልምና ምክር ቤት ተቀዳሚ ምክትል ፕሬዝዳንት በዚህ የመሰረተ ድንጋይ የማስቀመጥ ስነ ስርዓት ላይ ተገኝቶ በዚህ መልእክት ማስተላለፍ ማለት ትልቅ እድል ነው። ይሄን እድሜና ጤና አላህ ይስጣቸው። አመራሮቻችን ከዝሆን እስከ ወረዳ ያሉ አመራሮች የፈለጋችሁትን ነገር እንኩን ንስታችሁ ገንቡ ስሩ እያሉን ነው። አንድም እንዲያንገዳገዱ ነገር የለም። የኸይር ጀዛ አላህ ይክፈላቸው። الله سبحانه وتعالى ለዚህ ለተቀደሰና ለተወደደ ዓላማ በሀገራችን በአካባቢያችን ሰዎች በአካባቢ ተወላጆች እንዲህ ያለ ኸይር ስራ ጅማሩ ላይ መገኘታችን ትልቅ ኩራት ይሰማናል። አልহামዱሊላሂ ረቢል ዓለሚን።